مسهاجر إيران بزتحاز معبالتات بريزيدنت حبرات منقستات أمريكا دونالد ترامب بتدقاقامي أبلعلتا هاجر متقعتي كفتس مخانو زفر رحلو مغلطيتات يوص أبزلو واللغزيه منستر مكلخالتا هاجر مالت بنتاغون أبصعو سراح تتصأميدو كمزلون دونالد ترامب دما بزعبا كتقع زخيل علاماتات بزملكت تزراري بمو كمزلو يوص أبزلو حبريتات تغاليزو مع كانت زينا أمريكا يوص أبزلو زيناتات دونالد ترامب بسراويت تهاجر أب إيران كتقع بزعبا زخيل علاماتات عملكتهم الزراري بمو كمزلون بحجون مستر بريزيدنت كراخبو وصراح يزوم كمزلون تغاليزو بمسرت اتزوات زلت أبصابات دما دونالد ترامب كساب حجين ناي مودعتا وسانة كم زي وسد زلون مسناي سراويت سبسلطانو يزرارب كم زلون بزعبا أب إيران كوزدو زخول متقعت بزملكت دما سفيح ميت يكايد مهلاوي زحبر زلو دونالد ترامب أبز حلف سمون مس سبسلطان إيران بغتان مزراب مدب تتحيزو آلو إيلو كوانت نبرة حجقن اتخكات تحسيبو زنبرة مدب تسريزو محبرو قصات انترنت إيران كاب قدم حجب زتفالي ملكع ناس تدل الله أمريكا دما تحجز دلوتيا زلا دحر مبال حجزني أمريكا كمت مخاني تزاريبو كم زفلت دونالد ترامب كابز حلف سومن أتحيزو إيران قبل علي تقاومتي سلفنياتات تجبر عفنا عند حرك أسئلته قبل عليام متقعت خجبر مخانم أفراريحن يريو وجن إيران دما كم جبر ملسي قبل علي إيرانن أما كلاي مبرق أبزر كب مدبرات أمريكان متقعت خجبر مخانه مفرح توهيبيو كابتي دونالد ترامب أب إيران نخد قعه توهيب وز بهالزلو مرج أتادما قبل علي تقاومتي سلفنياتات قونس نايس تتقومو وتهدراوي معسكرات كومدما أبالات بوليسن صيتان أبالات حلوة سورة إيرانن لعلوة سبسلطان إيرانن مرجع كمستقامت اللي تقاليس زركب البريزيدنت جن كساب حجو وسانة زي وسد زلو خوينو وسانة كوسد جن لعل تخوله كم زلو يحبر على كالي سراويت أمريكا بهندبت قال كفتس مخانو بزر ملكع اتي بيت صحفة منستر مكلخال أمريكا زخونة بينتاغون أبصعو زخونة سرح كم زلو تقاليسو ازي كفلت زتخال لهم مخنيات دما أبت كبابي نايت بيت صحفة زركب أبيات بيت مقبي لعل متأن مقبي تأزاز يموت كم زلون ازي دما أمريكا قال نقر نخد قبر أبت دالو واللقوان ساعة سراح بزلو واللقزيه بسرح تنياتات نايت منستر مكلخال زقبرت ألبات ناي مقبي كم زخونة يتحبيرو حدنا أمريكا لعلوي وتهدروا بعد سلطان دمان نيويورك تايمز أبزها حبريتا قبل على إيران زوس سقمتك دناقوي يخل مخانو بمقلاص يتم خنياتك أما أكلاي مبرق زلو ناي أمريكا حيلتات قبل على إيران زقبر متقعتك دالو لي زلوهم يتم خنيات دما إيران قبر ملسا بتبلقوان مكلخال عغمتات دولو كخون سلا زلوي بمبال قليزو أوشت إيران زلو كونتا دما كابت زنبرة زقدد اندخونا يمت مهلاوي يحبرالا يتي تانك نايزا أقات إمزولو كونتا دما يتي أبتهاجر أقات إمزولو قوتباو قلولاو كوينو بات إيران أي تهاجر كا حايلو آمنا بمدخامو دارغا ترغم نابزي بلو بات إيران دخونا يمت مهلاو تغاليز لا أبتهاجر بسنكو قوتباو قلولاو زجمرة تقاوموتات كابز أوان ناب سرعات لو تزدل تقاوموتات يمعبي لزركب أمريكا خا نزعدل تتكيمان نتان نويح وان آب مأكلاي مبرق عندما قناقنتا كوينات انحت إيران سرعاتا نملوات دليتات كم زلواي زتنتان زي حجو زلو كونتات كا صبوغ ناي سرعات لو تهاوهو يفتر يزبل امنت أبو زحات سبسلطان من محدار دونالد ترامب حديرو مهلاوون يقلاتيو كالي سراويت أمريكا قبل على إيران قال كفتسم مدبات يحنسز كم زلو بزر ملكع كلته منجتات CBS تبهلنا أمريكا معكن أبزهابو حبريتا ني أمريكا سقمتي قبل على إيران بنفرت بزقبر دبداب كخون يخيل كم زبلو كتقلص انكلا زمعكن قال كابتز حساب زل دما ناي تأزاز محاورات ناي إيران كم دما الركبات معنا ومخانو ونقليصم أمريكا خا كم زعينت بتحسبل زل أوانيا أب إيران زركبو زيغاتاتا كابتهاجر كوصو ወይ ድማ ናብታ ሃገር ከኣቱ የብሎ መንዝብል ምኽራሕ ዘልመት አንቀቕታ ይሕሊፋ ትርከብ ኣብዝዋን ኣብ ኢራን በሰንካ ኣጋጢሙ ዘሎ ቆጠባው ዝግባበ ናህሪ ዋጋ ናይ ዝተፈላለየ መሰረታዊ ቀረባት በ70 ሚእታዊት ዛይድ ይዘላ እዚ ኸኣ ኣብ ሓፂር ግዜ በመግጣሙ ዝብላዕ ነገራት ዳርጋ በ70 ሚእታዊት ምዝያዶ ንብዙሓት ዜጋታት ተሃገር ኣሸጊርዎም ምህላው ይግለጽ ክሳብ ሕጂ ኣብ ተቃውሞታት ኢራን ህይወቶም ሲኢኖም ዘለው ከባቢ ልዕሊ 2000 ተቃውምቲ በፂሖም ምህላ
ምህላውን ኣብ ኣሜሪካ ዝርከብ ሓደ ናይ ሰብኣዊ መሰላት ትካል ጸብጺቢ ዘሎ ካልእ ሰራዊት ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ገለ ክፍጽም ይሓስብ ከም ዘሎ ብዘርኢ መልክዕ ኣብ ማእከላይ ምብራቕ ዝርከቡ ገለ ኣሃዱታት ኣሜሪካ ናብ ኣብ ኢራን ዝቐረበ ማያዊ ከባቢታት ይዓርዱ ከም ዘለውን ሓንቲ USS ንሚቲ ዝተባህል ነፈርቲ ውግእ እትስከም ዓርሞሸሽ መርከብ ከዓ ናብቲ ዞባ ገጻ ክተምርሕ ጀሚራ ምህላዋውን ተሓቢሩ ብጀካዝ እውን ኣብ ሰማይ ነፈርቲ ውግእ ነዳዲ ዝመልኣ ዓበይቲ ናይ ነዳዲ ነፈርቲ ናብቲ ዞባ ተንቀሳቒሰን ምህላወን እውን ይሕበር ኣሎ ድምር ናይ ዝኹሉ ዝረአ ዘሎ ምዕባለታት ድማ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ክትፍጽም እያ ተዳሎ ዘላ ዝብል መደምደምታዩ ብተንተንቲ ዝወሃቦ ዘሎ ይኹን እምበር መዓስ እያ ትፍጽሞ ዝፍለጥ ነገር የለን ከም ተቐዲሙ ዝተገልጸ እውን ዶናልድ ትራምፕ ክሳብ ሕጂ ኣይወሰነን ኣሎ እዩ ዝበሃል እታ መሻርክቲ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዝኾነትን ኣብ ዝሓለፈ ወርሒ ሰኔ ንኣስታት 13 መዓልታት ምስ ኢራን ኣብ ውግእ ተጸሚዳ ዝነበረት እስራኤል እውን ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ሃንደበታዊ መጥቃዕቲ ክትፍጽም እያ ዝብል እምነት ይሕዲራ ከም ዘላን በዚ ምኽንያት ከዓ ንሰራዊታ ኣብ ልዑል ተጠንቀቕ የእትያቶ ምህላዋውን ተገሊጹ ኣብቲ ሎሚ ወፂ ዘሎ ሓድሽ ዜናታት ወሃቢ ቃል ሰራዊት እስራኤል ጀነራል ኤፊ ዴፍሬን ሰራዊት እስራኤል ናይ ምክልኻል ዓቕሙ ድሉው ኮይኑ ክጸንሕ ይሰርሕ ከም ዘሎን ዘሎም ምዕባለታት ከዓ ሓንቲ ብሓንቲ የጽንዕዎ ከም ዘለውን ሓድሽ ሓበሬታ ኣብ ዝህልወሉ እዋን ድማ ሓበሬታ ከሕልፉ ምዃኖም ይገሊጹ ካልእ ኣሜሪካ ኣብ ኢራን ናይ ስርዓት ለውጢ ትደሊ ከም ዘላ ብዘርኢ መልክዕ ማዕከን ዜና ሮይተርስ ሓቢራቶ ከም ዘላ ወዱ ንንጉስ ናይታ ሃገር ዝነበረ ኣብ ኣሜሪካ ዘሎ ረዛ ባህለቪ ምስ ፍሉይ ልኡኽ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ስቲቭ ዊትኮፍ ከም ዝተራኸበን ብዛዕባ ኣብ ኢራን ተወሊዑ ዘሎ ተቃውሞታትን ክህሉ ብዛዕባ ዝኽእል ሓድሽ ምዕባለታትን ከም ዘተዩ ተሓቢሩ ዶናልድ ትራምፕ ክሳብ ሕጂ ምስ ረዛ ባህለቪ ብኣካል ከም ዘይተራኸበ ዘሎ ባዕሉ ዝገለጸ ኮይኑ ክራኸብ እውን መደብ ከም ዘይብሉ የገሊጹ እቲ ምኽንያት ድማ ዋላ እውን ጥዑይ ሰብ ይመስል እንተኾነ ምስኡ ብኣካል ክራኸብ ግን ከም ፕሬዝደንት ንዓይ ግቡእ ኣይመስለንን ብምባል ብመንገዲ ፍሉይ ልኡኹ ስቲቭ ዊትኮፍ ገይሩ ረኺብዎ ዘሎ ኣሜሪካ ዋላ እውን ብዕሊ ኣብ ኢራን ናይ ስርዓት ለውጢ ክትገብር ትደሊ ከም ዘላ እንተዘይገለጸት እቲ ትገብሮ ዘላ ምንቅስቓሳት ግን ናብኡ ዘምርሕ ምዃኑ እዮም ተንተንቲ ዝሕብሩ ዎል ስትሪት ጆርናል ዝተባህለት ኣሜሪካዊት ማዕከን እውን ብዛዕባ ዘሎ ምዕባለታት ኣመልኪታ ዘርጊሓቶ ኣብ ዘላ ዜና ዶናልድ ትራምፕ ምስ ናይ ቀረባ ወተሃደራውያን ሰበስልጣን ሃገሩ ብቐጥታ ይራኸብ ከም ዘሎን ብዛዕባ ክውሰድ ዝኽእል ውሳነ ድማ ይዛተ ከም ዘሎን እያ ገሊጻ ዘላ نحجز التدالو مدب زي نيرو بخالك ساب نرغب سلام نعهم